Welcome back ناظرين، اسان جي جيڪا خصوصي ٽرانسميشن آهي سچوئيشن سينٽر اها جاري آهي. اسان کي هڪڙي ٻئي مهمان اسان کي جوائن ڪيو آهي هينئر، سائين شاهه محمد شاهه صاحب، جيڪي نواز ليگ جا سينيئر اڳواڻ آهن ۽ سينيئر سياستدان آهن. سائين ڀليڪار. مهرباني. اسان جي سائين فاروق معين صاحب جيڪي آهن اهي اسان بريڪ ۾ وڃڻ کان پهريون اسان جي گپ شپ هلي ۽ جيڪا موجوده صورتحال آهي، جيڪا ملڪ جي اندر جيڪو سياسي بحران آهي ان تي حال احوال ۽ نواز ليگ جيڪا آهي اها نشاني تي. سو شروعات ڪيون ٿا توهان کان ته صورتحال ڇا هن وقت تائين جي آهي، معاملو وڃي ڪٿي جيڪو آهي حل ٿيندو؟ عرض هي ته فاروق معين ته منهنجو دوست آهي پراڻو ۽ اهڙو سينيئر جرنلسٽ آهي، توهان سان ڳالهايو هوندو. جي. نواز ليگ نشاني تي پر پاڪستان نشاني تي آهي. پاڪستان جو دستور نشاني تي آهي. صحيح. پاڪستان جي عدليه نشاني تي آهي. پاڪستان جي انتظاميه به نشاني تي آهي. پاڪستان جي مقننه جيڪا آهي اسيمبلي نشاني تي آهي. تنهن ڪري نشانو اهو آهي ته ڪجهه ايليمينٽس جيڪي آهن سو هوس اقتدار جي بنياد تي ڪن. هاڻي ڳالهه سڄي اٿي آهي ته ڌانڌلي ٿي آهي. ٺيڪ ٿي وئي. جي ها. ڌانڌلي 77 ۾ ذوالفقار علي ڀٽي صاحب، شهيد ذوالفقار علي ڀٽي جي ڏينهن ۾ پي اين اي چيو، مان ته جيل ۾ انهن ڏينهن ۾، ته ذوالفقار علي ڀٽي جي ڏينهن ۾ چيو ويو ته ڌانڌلي ٿي آهي. پوء ڌانڌلي ٿي ته صوبائي اسيمبليء تي بائيڪاٽ ٿي ويو. هيء ڪهڙي ڌانڌلي آهي جنهن ۾ هڪ سال سڄو پگهار، 14 مهينا پگهار ورتو، پر ايٽل ڪلهه تائين به پگهار الائونس عمران خان وارن ورتا آهن. اوٿ به کڻي ٿو انهي ڌانڌلي جنهن تي الزام آهي اياز صادق تي، انهي وٽ اوٿ به کڻي ٿو ۽ يو ٽرن ته هن جي پاليٽڪس جو حصو آهي. هي آرڪيٽيڪٽ انجنيئر ٻيو آهي، هدايتڪار ڪو ٻيو آهي. هي ڪٺ پتليون آهن. ڪٺ پتلي جو توهان ننڍي هوندي تماشو ڏٺو هوندو ته واڳ ٻئي وٽ هوندي آهي، باقي هو نچڻيون ناچنديون آهن. سو هاڻ پاڪستان جي اندر نچڻين جي ناچڻ جو دور ختم ٿي ويو. پاڪستان جي اندر اڄ سمورا ڊيموڪريٽ فورسز، سموري جمهوري قوتون هڪ طرف آهن. جي Pakistan Peoples Party, Awami National Party, National Party Bizenjo جي، محمود خان اچڪزئي جي party, J U I F, P M L N, جيڪي به ڊيموڪريٽ فورسز پارليامينٽ جي اندر سي هڪ طرف آهن. هڪڙو اهو ماڻهو آهي جيڪو پارليامينٽ کان ٻاهر آهي. جي. مسٽر طاهر القادري. هاڻ ان جي آئون هسٽري يا ذاتيات تي نٿو وڃڻ گهران. هڪڙو ماڻهو جيڪو ڪينيڊين سٽيزن آهي، جيڪو پاڪستاني شهريت کي به بهتر نٿو سمجهي ۽ ان پاسپورٽ تي فخر ٿو ڪري سٽيزن شپ تي. ٻيو آهي مسٽر عمران خان جنهن جي پرورش جيڪا آهي، جنهن جي سياست جي ابتدا جيڪا آهي سا ريفرنڊم سان ٿي آهي. منهنجي حوالي سان ان جو نالو رکجي ريفرنڊم خان يا طالبان خان. هاڻ اهو ريفرنڊم مشرف جي ريفرنڊم سان ان جي ابتدا ٿي سياست ۾ ۽ ان ريفرنڊم کان پوء جيڪا 2002 جي اليڪشن جيڪا پوري رگڊ پوري رگڊ جيڪا ڌانڌلي جي بنيادي 2002 آهي جيڪي مانيٽرنگ ڪرايو آهي پرويز مشرف جي ٽولي انهي ۾ مسلم ليگ ڪيو جيڪا ٺهيل جيڪا اسٽيبلشمينٽ جي پارٽي آهي انهي سان گڏ اسيمبلي جو ميمبر ٿيو آهي پوء پرائم منسٽري نه ملي ته تنهن ڪري اهو جدا ڳالهه ته الڳ ٿي ويهي رهيو ته هن سڄي سسٽم ۾ هن ماڻهو جو ڏسو نه جيڪي به مطالبا هن رکيا آهن جي 99% يا 100% قبول ٿي ويا آهن معنی ڪٿي ڪانسٽيٽيوشن لکيو آهي ته پرائم منسٽر جيڪو استعيفا ڏي هڪڙي ماڻهو جي ضد تي صحيح هلو ٺيڪ سڀاڻي مان هتي 20,000 ماڻهو وٺي اچان يا ڪو ٻيو ماڻهو وٺي اچي يا ائين چئجي ته طالبان طالبان ملا فضل الله جيڪو ڪنڙ ويٺو اهو ماڻهو وٺي اچي جيڪو اسيمبليء تي بيهي بابا پارليامينٽ جي ڪا ضرورت ڪونهي سڀ بوگس آهي ۽ هاڻي شريعت نافذ ٿي وئي آهي ۽ مان هاڻي چوان ٿو ته هاڻي شريعت پاڪستان جو اسلامي ملڪ آهي ۽ هاڻي سڀ نڪرو. ڪٿان جو دستور آهي؟ سائين ان ۾ هڪڙي ڳالهه ته اها آهي ته جيئن توهان هاڻي مثال ڏني هڪڙو هوندو آهي ريئلسٽڪ گرائونڊس تي ماڻهو ڳالهائيندو آهي هڪڙو هوندو آهي ته ان ريئلسٽڪ گرائونڊس. هي جيڪا طالبانز وارو جيڪو توهان ٻڌايو ته طالبانز جي حوالي سان ته توهان جيڪا ڳالهه ڪيو پيا ته اها آهي ته هڪڙي ڪنهن کي به اها قابل قبول نه هوندي پر اگر اسان ڳالهه ڪيون ٿا ته ڪا اصلاحات جي حوالي سان ملڪ جي اندر جيڪي خاميون آهن چاهي خواهه اهو اليڪشن ڪميشن جي هجي خواهه اها هجي پارليامينٽ جي معرفت ري constitution of election commission re structuring جي حوالي سان ان ۾ ته فرق آهي نه سائين. ان ۾ ڪنهن روڪيو آهي؟ ان ۾ ڪير ٿو چئي؟ پارلياميني ڪميٽي ٺهيل آهي جنهن ۾ عمران خان جا ٽي ميمبر آهن ٺيڪ آهي جي فلور تي ٿيندي نه ڪانسٽيٽيوشن ۾ چينجز ٿينديون امينڊمينٽس ٿينديون اصلاح ٿيندي اليڪشن ڪميشن جي اصلاح ٿيندي ان کي ڪنهن روڪيو آهي سڀ مڃيا ويا آهن اڇا جوڊيشل ڪائونسل جيڪا ڪير ڪير ٿو ٺاهي هائر عدالت عاليه. يعني سپريم ڪورٽ اهو ڪونه چيو نواز شريف صاحب توهان جي نالي سان اهو جج هوندو يا مان جج هوندس. سپريم ڪورٽ جي مرضي آهي ته ڪهڙا جج رکي. اهي ٽي جج سپريم ڪورٽ رکي ٿي اها عدليه ڪندي جيڪي تحقيقات ٿيندي ته سڄي ڳالهه پڌري ٿيندي. ان کي ڪنهن جهليو هن کي؟ مان ٻيو طالبان جي حوالي سان ان لاء ٿو چوان ته مسٽر عمران خان پهرين ڏينهن کان طالبان جي خلاف وزيرستان جي آپريشن جي به خلاف هو ۽ آهي. جنهن ڏينهن تي وزيرستان جي اندر طالبان تي هي آپريشن ٿي ۽ جنرل راحيل شريف جي قيادت ۾ جيڪو نواز شريف جي ڊائريڪشن سي ٿي هي چيف ايگزيڪيوٽو ڪير آهي؟ انتظاميه جو سربراهه ڪير آهي؟ نواز شريف آهي. ان جي ڊائريڪشن سي ٿي آهي. هن کي ان ڏينهن کان وٺي پيٽ. سائين اهو ته مسئلو هيو نه هڪڙو جيڪو ڊيڊ لاڪ هيو نه هن تي ته فوج چوندي رهي ميان صاحب کي. اهو به هڪڙو قياس آهي. اڇا. اهو به هڪڙو قياس آهي فوج چوندي رهي هن نه ٿي ڪيو ائين ناهي اهو به هڪڙو ڇاڪاڻ ته جيڪڏهن سڀاڻي هي نواز شريف اٿلي قدم کڻي ها ته اهو طالبان خان اٿلي چئي ها بات چيت تو هوئي نهين مذاڪرات تو هوئي نهين طالبان سي. هي هن کي پيٽ ۾ مروڙ آهي ته طالبان جي خلاف آهي. مان ته اڃا تائين وثوق سان چوان ٿو منهنجي پوليٽيڪل 42 سال سياست منهنجو سڪسٿ سينس جو هن ۾ طالبان جو پئسو نه ڪيترو پئسو استعمال ٿيو آهي ڪٿان طاهر القادري آندو آهي ڪٿان عمران خان پاندو آهي جيڪو روزانو بسون روزانه جيڪو ناچ گانو لڳو پيو آهي هزارين ڪروڙ ارب جتي اسٽيٽ ٿڪجي پئي آهي هي رياست جي خلاف بغاوت آهي هي نواز شريف جي خلاف بغاوت نه آهي جمهوري قوت جي خلاف بغاوت هي رياست ها ڪو سنڌ جو نيشنلسٽ ڊاڪٽر مگسي نه ٿورڙي غار ڪيا تيسين ته مسڪين ڏچي ۾ پئجي وڃي ها. صحيح فاروق گل صاحب هم جب پهلي جو بليٽن بريڪ مين جاني سي پهلي همارا آخري نقطه يهي ٿا جو هم ني ڊسڪس ڪيا ٿا اور وو يهي ٿا ڪي فائنانسز اور بجٽ جو هي آخر اتني دنون تڪ وو لوگ اسلام آباد مين بيٺي اتني لوگون ڪو مينيج ڪرنا ٽرانسپورٽيشن ٺهرانا کانا پينا وو ضرور اس مين پيسا تو ايڪ لگتا هي تو يه بات شاھ محمد شاھ صاحب ڪهه رهي هين ڪي پيسا ڪهان سي آ رها هي. نهين بهت اڇي بات سوال پوڇا شاھ محمد شاھ صاحب ني ابهي آپ ني ديکا هوگا وو تو لوگون ڪو طاهر القادري صاحب ڪهه رهي هين ڪفن ساٿ لي ڪي آئين ڪل شام 6 بجي ڪي بعد ديکيي ڪيا هوگا تخت يا تخته ميري مطلب ڪهني ڪا يه ايڪسٽريم پوزيشن پي اتني هين پاڪستان عوامي تحريڪ اور حڪومت ڪي حالانڪه حڪومت ني تو ڪئي وزرا ڀيجي هين علامه طاهر القادري صاحب ڪي پاس بات چيت ڪي ليي ليڪن مين يي سمجهتا هون ڪي جيسي مين ني پهلي ڀي گذارش ڪري ٿي جي ڪي جو 17 جون ڪو لاهور ماڊل ٽائون مين فائرنگ ڪا واقعه هوا ٿا جس مين 14 لوگ ماري گئي ٿي جس مين 2 خواتين ڀي ٿي اور 85 لوگون ڪو گولي لگي ٿي اس ڪي جو ان ڪا مطالبه هي يي تو سب سياسي جماعتين پارليامينٽ مين جو هين وو ڀي ڪهتي هين ڪي ايف I R لوائقين ڪي ڪٽني چاهيي. جي. اب وو لاهور هائي ڪورٽ ڪا فيصلي ڪا انتظار هي ڪي اس مين اپيل ڪي هي پنجاب ڪي حڪومت ني سيشن ڪورٽ ڪي عدالت ڪي فيصلي ڪي خلاف اس مين ڪيا هوتا هي تو مين يي سمجهتا هون ڪي ٿوڙي سي تو ڪجهه دونون طرف ڪو لچڪ دکاني چاهيي ايف I R اگر درج هوتي هي تو اس مين ڪوئي يي تو نهين هوتا ڪي خدا نخواسته وزير اعليٰ ڪو گرفتار ڪر لين گي يا وزير اعظم ڪو گرفتار ڪر لين گي. فرسٽ انفارميشن رپورٽ مين تو جو لوائقين هي جو جس ڪو ڀي نامزد ڪرين گي اس ڪي تحقيقات هوني چاهيي جو ان ڪي ڪارڪن هين يا چاهني والي هين علامه طاهر القادري صاحب ڪي يي تو آپ ني پڇلي سال ديکا ٿا جب پيپلز پارٽي ڪي حڪومت ٿي جب ڀي ڪنٽينر مين علامه طاهر القادري صاحب اسلام آباد گئي ٿي ڪئي روز تڪ وهان بيٺي رهي ٿي اور حڪومت سي بات چيت ڪي بعد جو ڀي سمجهوتا هوا جس ڪي اوپر عمل درآمد ڪجهه ڀي نهين هوا. صحيح. اب جو هي آج 26 اگست هي يي وهان پر بيٺي هوئي هين اب تو وو تقرير ڪر رهي هين علامه طاهر القادري صاحب ڪي ڪفن ڪل ساٿ لي ڪي آئين ڪل 6 بجي جو هي تخت هوگا يا تخته هوگا صحيح. اتني ايڪسٽريم پوزيشن انهون ني لي هوئي هي ڪي وو تو مانتي هي نهين هين ڪسي چيز ڪو. تو مين يي ڪهنا چاهتا هون ڪي اور ڀي سياسي جماعتين هين آپ ڪي پهلي پروگرام مين لياقت بلوچ صاحب ڀي آئي ٿي ان سي ڀي آپ ني بات چيت ڪري ڪوئي مفاهمت ڪا رسته اگر هي ڪي همارا ملڪ آبادي ڪي لحاظ سي ڇٺا يا ساتوان هي جي دنيا مين واحد اسلامي ملڪ هي ايٽمي پاور هي هم جو هماري ملڪ ڪو اس وقت چيلنجز هين هماري پڙوس مين ديکين ڀارت ڪي طرف سي لائن آف ڪنٽرول پي روزانه فائرنگ ڪر رهي هي وو. ورڪنگ باؤنڊري سيالڪوٽ ۾ به ڪر رهي هين افغانستان ۾ ديکيي وهان سي تو هار گيا امريڪا فوجي جا رهي هين ان ڪي لڙاڪا فوجي نهين رهين گي وهان پر تو همي ايڪ متحد قوم ڪي حيثيت سي ڪس طريقي سي اس بحران ڪا حل نڪالنا چاهيي يي دونون طرف ڪي اوپر هي ذمه داري هي جي پاڪستان عوامي تحريڪ پر ڀي پاڪستان تحريڪ انصاف پر ڀي. और हुक्मरान हुकूमत जिसकी है वफाक में, सूबा पंजाब में नवाज शरीफ साहब की, कि वो कुछ करें। अच्छा साईं, हाणे ॻाल्हि इहा पई थिए त जेको पाकिस्तान तहरीक इंसाफ़ चयो त असां को इहो प्री प्लान कोन हुयो, 2013 मे खां पोइ असां फ़ैसिलो करे छॾियो त 14 अगस्त ते असां कंदासीं। हुननि चयो असां इंतज़ारु कयो आहे, एतिरो टाइम गुज़री वियो ऐं अगरि न मॉडल टाउन वारे वाक़े ते FIR कढिजे पई, न 4 हल्का खोलिया पिया वञनि, त असां मुसलसल चवंदा आयासीं पंहिंजे जलसनि में, प्रोग्रामनि में, हुकूमत खे पार्लियामेंट जे अंदरि बि चयोसीं त इहो मसइलो हल कयो, न त पोइ असां इन पासे वेंदासीं। त उहो तव्हां नथा सम्झो त डिले थियो आहे थोरो? अर्ज़ इहा आहे त शायदि असांजी नेशन या असांजी एलीट क्लास या पढ़ियल लिखियल क्लास बि इन ॻाल्हि खे न सम्झी सघियो आहे। सारी तव्हां लाइ नथो चवां, जनरली। न, मतिलबु जनरली तव्हां ॻाल्हि पिया कयो, सही। नंबर 1 त जेके 4 हल्का था चवनि, किथे लिखियल आहे त इलेक्शन ट्रिब्यूनल में न वञो? इलेक्शन ट्रिब्यूनल छा चीफ एग्जीक्यूटिव जे हथ में, प्राइम मिनिस्टर जो जॉब आहे न, ठीकु। इलेक्शन ट्रिब्यूनल्स में तव्हां ॾिसो, हीउ जेको असांजो जेको आहे तरीन, जहांगीर तरीन, घणा दफ़ा इलेक्शन ट्रिब्यूनल मां डेटूं वरितियूं अथसि, तारीख़ूं वरितियूं अथसि, केसनि ते अपीयर न थियो आहे, लहराईंदो रहियो, भॼंदो रहियो आहे। ॿी नंबर ॻाल्हि, चवनि था त असांजो जेको आहे सो मैंडेट चोरायो वियो आहे। सिंध हिकिड़ो फेडरेटिव यूनिट आहे, वफ़ाक़ जे अंदरि हिकिड़ो क़ौमी वहदत आहे न, मां त हिनखे क़ौमी वहदत थो चवां, this is not province. न, मतिलबु हिकिड़े क़ौमी वहदत। मूंखे हिकिड़ो कढी ॾियो सॼी फिगर्स में, मां चैलेंज थो कयां इमरान ख़ान खे ऐं अंग्रेज़नि जे ख़िताब याफ़्ता फैमिलीअ जे शाह महमूद खे त हा अंग्रेज़नि जी पैदावार आहे न, ॿियो छा आहिनि? त उन ख़िताब याफ़्ता फैमिलीअ जे सरबराह खे चवां थो, शाह महमूद खे, अचे पाण, अची मूंखे फिगर्स कढी ॾे त सिंध में घणा कैंडिडेट्स आहिनि, घणा उमेदवार आहिनि, घणा वोट खयूं। पर अञा त मरोन ऐं मिन्नत नवाज़ शरीफ़ जे ऐं फंक्शनल लीग जे, जो शाह महमूद बेट ते नवाज़ शरीफ़ मदद कई अथसि। यानी ही त हिकिड़े हिस्ट्रीअ जो हिकिड़ो अनोखो मिसाल आहे। मां अर्ज़ु थो कयां, ही पहिरें ॾींहं खां हिन माण्हूअ जे मग़ज़ में विहारियो वियो त you are become prime minister. हिकिड़ो अजीब नफ़्सियाती केस आहे। क्रिकेट खेॾणु अलॻि शइ आहे, पॉलिटिक्स खेॾणु अलॻि शइ आहे। पॉलिटिक्स में सहप, बर्दाश्त ऐं रवादारी, रिवायतूं सभु शयूं हूंदियूं आहिनि। ही पॉलिटिक्स न आहे। ही क्रिकेट ॾिसो तव्हां, हिकिड़ो बेगम नुसरत भुट्टो ज़ख़्मी थियल हुई, छाजे करे? ज़ुल्फ़िकार अली भुट्टे खे फांसी चाढ़ियो वियो, ज़ुल्फ़िकार अली भुट्टे खे फांसी चाढ़ियो वियो। साईं, हिकिड़ो ब्रेक वठूं, ब्रेक वठी वापसि था अचूं। नाज़रीन, हिकिड़ो ब्रेक वठूं था, वापसि अचूं था। Welcome back नाज़रीन। जी शाह मोहम्मद शाह साहब, तव्हां ब्रेक में वञण खां पहिरियों ॻाल्हायो पिया त बेगम नुसरत भुट्टो साहिबा जे हवाले सां। मां चयो न, बेगम भुट्टो साहिबा खे ज़ख़्मी थियल हुई, हुनजो शोहर जेको आहे, हुनजो हसबैंड जेको आहे, मुड़ुसु जेको आहे, ख़ावंद जेको आहे, सरताज जेको आहे, ज़ुल्फ़िकार अली भुट्टो फांसी चढ़ी वियो 4 अप्रैल 79 में, ठीकु। ऐं हुन MRD ठाही, MRD कंहिंसां ठाही? MRD ठाही एयर मार्शल असगर ख़ान खे खई, ऐं एयर मार्शल असगर ख़ान जंहिं चयो त अटक जे पुल ते ज़ुल्फ़िकार अली भुट्टे खे फांसी ॾिनी वेंदी ऐं ॾियणु घुरिजे, लटकायो। हुन MRD ठाही कंहिंसां? नवाबज़ादा नसरुल्लाह सां, जंहिं घेराव कयो लाहौर जे असेंबलीअ जो। MRD ठाही कंहिंसां? जमीयत उलमा इस्लाम सां। इन सॼे एलिमेंट सां हुन MRD ठाही, यानी उन्हनि माण्हुनि सां जेके ज़ुल्फ़िकार अली भुट्टे जे क़तल में कंहिं न कंहिं तरह सां शरीक जे न रहिया त घटि में घटि गवर्नमेंट खे डाहिण में त शरीक रहिया। इहा हूंदी आहे सियासत जी रवादारी। मां अखि ॾिठो शाहिद आहियां MRD जो। MRD जे पहिरें सेशन में ग़ुलाम मुस्तफ़ा जतोई बरो मुंहिंजे घर ते, हर पार्टीअ मां 3 माण्हू हूंदा, असां 3 ॼणा हुआसीं। मीर गौस बख़्श मिर्ज़ा पार्टीअ मां senior vice president, Mir Ghaus Bakhsh Mirza जो मरहूम कसवर गर्दी ते मां। मूंखे यादि आहे त जॾहिं असां वेठासीं तेॾी महिल गौस बख़्श मिर्ज़ा जे चयो, ज़ाहिर हू बि त ज़ख़्मी थियल आहे न भुट्टे साहिब जा, तव्हांखे यादि आहे न हैदराबाद साज़िश केस, बलूचिस्तान जी ते फ़ौज कशी। मिर्ज़ा साहिब जा लफ़्ज़ आहिनि त तारीख़ का जब अजब है कि मैं और टिक्का खान इकट्ठे बैठे, कातिल और मकतूल इकट्ठे बैठे, लेकिन क्योंकि हमें जमहूरियत चाहिए, हमें फौजी डिक्टेटरशिप से और आमरीयत से जमहूरियत बहुत बेहतर लगती है, बावजूद इसके मैं अपने कातिल के साथ बैठा हूँ। यानी इहो हूंदो आहे सियासत जी रवादारी ऐं सियासत खे सम्झणु, मुल्क खे सम्झणु। هي ڪهڙي پارٽي آهي جيڪا مين نه مانو؟ بابا توکي جوڊيشل ڪائونسل ملي، ها تون ٿو چئين استعيفا، هاڻ ٿو تون چئين موڪل. بابا هي ڪو سيڪشن آفيسر آهي، ڪو ڊپٽي ڪمشنر آهي جيڪو موڪل تي وڃي؟ هي چيف ايگزيڪيوٽو آهي ملڪ جو، جيڪي اليڪٽيڊ ڪيو پارليامينٽ، ۽ پارليامينٽ ان سان گڏ بيٺي آهي، ۽ پارليامينٽ ريزوليوشن پاس ڪيو يونانيمسلي ته توکي ريزائن ناهي ڪرڻي، هو پارليامينٽ جي تابع آهي. سائين ٽو ٿرڊ ميجارٽي آهي نه ته ان ۾ اڪائونٽبلٽي ڪير ڪندو؟ اسيمبلي ڪندي. اسيمبلي ته سائين ڏسو نه جيڪو فرينڊلي اپوزيشن لڳي پئي آهي ڪافي. اهو ڏسو نه فرينڊلي اپوزيشن پيپلز پارٽي ماڻهن ڪئي، پيپلز پارٽي هڪ صوبي جي اندر حڪومت ۾ ٻين هنڌ ڪانه آئي. ڏسو نه اهو جيڪڏهن توهان ڊيموڪريٽ پروسيس هلڻ ڏيندؤ، توهان جي پاڙيسري ملڪ هندستان آهي، اتي پورو وقت جمهوري عمل رهيو، ان ڪري اتي ڪا به ڳالهه ڪانهي. هتي هر پنجين ڏهين سالي ڪو نه ڪو بابا ڪن ٿا ڪن، گن ٿا ڪن، غلط ٿا ڪن، صحيح ٿا ڪن، پاڻهي ماڻهو ان جو فيصلو ڪندا. جهان تڪ جيتر قدر اليڪشن ڪميشن جو آهي، اڄ هي جيڪو هڪڙو افضل خان ڪير هو جيڪو هن جو ڪن ڪٽو آيو، اهو رٽائر ٿيل، هن ته چئي ڇڏيو هن جج، هن چيو ته هي ته منهنجي جيل ڀيجندو، هن جج چيو ته منهنجي جيل ڀيجندو، ڪياني چيو ته منهنجي جيل ڀيجندو، انڪوائري به هڪ ڳالهه هينئر سڀ شيون هاڻي اهو عمران خان جو پراڻو فوٽو به ان سان ڏيکاريو اٿن ۽ ان کان پوء خبر پئي هو ڪو توهان جو ميڊيا جو ماڻهو رهيو آهي ۽ ميڊيا ۾ هن نصرت جاويد هن کي پروف سان ثابت ڪري ڏيکاريو هي ڪير آهي. فاروق بھي صاحب بات يه ھو رھي ھي ڪي جيسي شاھ محمد شاھ صاحب ڪه رھي ھين ڪي يه سارا جو مرحلا انھون ني بتايا ڪي پيڇي سي ليڪر جو جمھوري ايم آر ڊي ڪا حوالا ديا اس مين بات يه ھي ڪي عمران خان صاحب کهتي هين ڪه اسٽيٽس ڪو جو هي اس ڪو ڪوئي تو آڪر توڙي گا يه جو مڪ مڪا والا جو اسٽيٽس هي اب جيسي شاه صاحب ني کها اس مين ايڪ سوال مين ني آپ سي يه پوڇا ڪه اڪائونٽبلٽي ڪي بات تو انهون ني کها جي اڪائونٽبلٽي ڪي ليي فورمز هي پڇلي 15 مهيني مين هم ني پبلڪس اڪائونٽ ڪميٽي ڪا ڪوئي فعال ڪردار نهين ديکها بهت ساري اس ڪي سربراھ ليڊر آف اپوزيشن هي تو اگر وهان اگر فرينڊلي اپوزيشن هي تو اس مين هم پھر ڪيا توقع ڪرين پھر يهي ڌرني لگين گي، يهي احتجاج هونگي، ايسي لوگ باهر آئين گي، اپنا حق ڪي آواز پي وو ڪهين گي جي همارا هماري مانگين پوري ڪرو، تو آپ ڪا ڪيا ڪهنا هي اس پي؟ تنهنجي به تو حقيقت هي، تين روز چار روز پهلي تو لاهور گئي ٿي آصف علي زرداري صاحب، جي هان. وزير اعظم نواز شريف صاحب ني ان ڪو دوپهر ڪي کاني پي بلايا، پھر وو چوڌري شجاعت صاحب سي ملي، امير جماعت اسلامي سراج الحق سي بي ملي، मेरा मतलब कहने का है जो ये हमारे कौमी लीडर और रहनुमा जो कुछ कर रहे हैं, बातचीत ही हो रही है, नो एक्शन टॉकिंग ओनली। ये नेटो का है जी काम, जो नेटो तंजीम है ना दुनिया की सबसे मशहूर ताकतवर मुल्कों की, उसमें नॉर्थ अटलांटिक ट्रीटी ऑर्गेनाइजेशन नहीं है, वहाँ होता है नो एक्शन टॉकिंग ओनली। तो अब मुझे बताइए 26 अगस्त को है, अभी भी नहीं वो तो धरना दिए बैठे हुए हैं दस्तूरी चौक के ऊपर इस्लामाबाद में। जी हाँ, आज़ादी चौक का नाम रख दिया अब तो उन्होंने कि ये आज़ादी चौक है। हाँ, शाहराह दस्तूर, शाहराह आज़ादी, ठीक है जी। लेकिन मतलब ये है कि अब दूसरों के लिए भी जो बैठे हुए हैं उनको भी फेस सेविंग के लिए ये मसला किस तरह लचक पैदा किए बगैर तो नहीं हल होगा। मुस्लिम लीग नून कहती जी कि हमारे मुंतखब पार्लियामेंट ने 2013 के इंतखाबात में किया नवाज शरीफ साहब को, उनका सवाल ही नहीं पैदा होता कि वो इस्तीफा दें। और ये जो बैठे हुए हैं एहतजाज करने वाले, उनका पहला डिमांड ये है। तो मेरी समझ से बाहर है कि जो हमारी कौमी असम्बली में सियासी जमातें हैं उन्होंने भी मिलकर सबने कोशिश की है कि कोई मुफाहमत का रास्ता निकल आए, कोई बातचीत का हो, किसी तरीके से हो। लेकिन जो हालात है वो तो जो मैं कम से कम अपनी ज़ाती हैसियत से मैं बोल रहा हूँ कि ये सियासी बहरान और शदीद होता जा रहा है। जिस तरह वो तकरीर कर रहे हैं अल्लामा ताहिरुल कादरी साहब और इमरान खान साहब और मजमा मौजूद है शाहराह दस्तूर के ऊपर, तो ये क्या हम दुनिया को पैगाम दे रहे हैं कि पाकिस्तान में मई 2013 में आम इंतखाबात हुए जी, इलेक्शन कमीशन ने रिजल्ट अनाउंस किए, इलेक्शन ट्राइब्यूनल बनाए गए कि जिन उम्मीदवारों को शिकायत है कौमी असम्बली के या सूबाई असम्बली के। लेकिन ये भी हमारा आइन कहता है कि 120 दिन में फैसले हो जाने चाहिए थे जी। जैसे मैंने पहले भी गुजारिश की थी कि साबिक चीफ इलेक्शन कमिश्नर फखरुद्दीन जी इब्राहिम साहब ने कहा था कि हाई कोर्ट के सर्विंग जज जो है ना उनको इलेक्शन ट्राइब्यूनल का सरबराह बनाया जाए, रिटायर्ड जजों को नहीं बनाया जाए। सही। ताकि 120 दिन में जो जो भी जिसकी है अपने सबूत पेश करे। देखिए सबूत के बगैर के धांधली हुई है, धांधली हुई है, वो तो नहीं बनती बात। सही। अब जो है उसके बाद 14 महीने के बाद इमरान खान कहते हैं कि नहीं जी अब तो मैं धरना दूंगा 14 अगस्त से। अब हमें बताइए कि 26 अगस्त हो गई, हम कहाँ खड़े हैं कौम की हैसियत से कि हमारा मुल्क कहलाता है जमहूरी, हम चाहते हैं कि जमहूरी अमल जारी रहे, किस तरह जमहूरी अमल जारी रहेगा? गवर्नमेंट जो है वो तो कुछ हद तक महफलूज भी हो गई है, हमें यही नहीं पता कि आगे का क्या है, कल क्या होना है। जिनको मुल्क से फिक्र है वो अपने टीवी चैनल देखते हैं कि जी अब क्या खबर आई, अब क्या खबर आई। सही इहो ॿुधायो त शहबाज शरीफ साहब जेके आहिनि परॾेही दौरे ते हलिया विया कल्ह राति जो, इहो परॾेही दौरो आहे या फरार? वो तो पुरानी बात है, मैं सिर्फ इनको फारूक साहब से वो थोड़ा सा इस पर तो आ जाता हूँ जी। तो आप अच्छा इख्तिलाफ राय ना, अच्छा इख्तिलाफ राय नहीं, इसको उसके साथ सहमत हैं। देखें आप ज़रा इमरान खान की पूरी, वो कहता है मैं नया पाकिस्तान बनाऊंगा, ये कह रहे हैं नया पाकिस्तान बनाएगा किसके साथ? जहांगीर तरीन के साथ, शेख रशीद के साथ, ये नया पाकिस्तान बन रहा है, चौधरी शुजात के साथ ये है। वो कहता है मैं लाऊंगा इनकलाब, और वो बड़ा आलिम है, वो इनकलाब किसके ला रहा है? परवेज़ इलाही के साथ। मतलब कि जो इस्टेब्लिशमेंट की बाक़ियात हैं, जो हमेशा इक़्तिदार के अब पस पर्दा इक़्तिदार के भूखे होते हैं, उनके साथ वो लाएंगे इनकलाब। तो ये तो साफ बात हो गई ना। दूसरा ये कि वो कहते हैं कि जी वो मुतालबात, ये मुतालबात, अब मुतालबात सिर्फ एक है, ठीक। दूसरी बात जो इन्होंने की नेटो की, बिल्कुल मैं इनसे एग्री हूँ। नेटो तो ज़ाहिर अफ़गानिस्तान से जा रही है, ये हैं हमारे मुल्क को किस तरफ लेके जा रहे हैं कि नेटो आर्मी जब निकलेगी, नेटो की जब सप्लाईज पूरी इस बंदरगाह तरफ चली जाएगी, उसके बाद अफ़गानिस्तान के अंदर जो हुकूमत आएगी उसके साथ डायलॉग कौन करेगा? इलेक्टेड गवर्नमेंट, उनकी इलेक्टेड गवर्नमेंट है। उसके बाद जो ये जो यहाँ हमारा मौलाना फजलुल्लाह कुन्नड़ में बैठा है, उसका मामला किस तरह से होंगे? देखिए आप, मैं आपको आप कह रहे हैं इसके लिए इमरान खान के लिए, इमरान खान ने तो कई यूटर्न लिए। नेटो फौजों की जो सप्लाई रोकी थी, आपको याद है, 10-10 लड़के और 2 पुलिस वाले लेके खड़े होकर पख्तूनख्वा की हुकूमत में एक, तो वो यूटर्न वापस वो कहाँ गई, उसकी डिमांड्स कहाँ गई? मगर काफी दिनों तक रोकने में कामयाब तो हो गए। कामयाब वो होता है जो टोटल रुकवा दे और फैसले करवा दे। ये कामयाबी नहीं है कि अभी तो 14 दिन 10 दिन ये भी कर लिए, कामयाबी नहीं है ये। मसला ये है कि ये टोटल लगे हुए पाकिस्तान की पूरी मईशत को, सियासत को डिस्टेबलाइज करने के पीछे। इनके मोहरे में पहले कहता हूँ ये कठपुतलियाँ हैं, इनके मोहरे कोई और हिला रहा है और ये आदि मुजरिम है, ये मोहरों पर चलते हैं, इनकी कोई पाली, ये जुल्फ़िकार अली भुट्टो नहीं है, ये गौस बख्श बिजन नहीं है, ये वली खान नहीं है कि इनके ये नसरुल्लाह नहीं है, ये एक आम सतह के लोग हैं, नहीं ये मुफ्ती महमूद है, ये आम सतह के ऐसे ही चुन के लेके आते हैं कि आप जाके ये काम करें। मैं अभी भी कहता हूँ अगर तमाम तर को मुझे कामिल यकीन है कि 10-12 हज़ार के अब दस्तूर को कहा है कि ये क्या है, दस्तूर रोड को क्या कह रहे हैं, इशारा है दस्तूर, इशारा है दस्तूर है, आज़ादी चौक है, लेकिन आज़ादी हमें थोड़ा सा आगे बढ़ना पड़ेगा। ये जो कहते हैं, एक मिनट, वो कहते हैं कि मुझे नया पाकिस्तान, क्या कायदे आज़म का पाकिस्तान को पसंद नहीं है? मतलब वो कहते हैं कि एक रिफॉर्म्स जिसके अंदर कौन लाएगा, चौधरी ज़हूरुल्लाह का बेटा लाएगा, जो नहीं बहरहाल उनका रोल तो है ना, शेख रशीद लाएगा रिफॉर्म्स और चौधरी ज़हूरुल्लाह का बेटा और जहांगीर तरीन लाएगा रिफॉर्म्स। वो तो कह रहे कौमी हुकूमत बना दें, तो किसकी? वो यही कह रहे हैं ना कौमी हुकूमत, तो चौधरी शुजात भी उसमें होगा जो इक़्तिदार से महरूम हुए। ये अभी तक उन्होंने ये वाज़ेह नहीं किया, चाहे असेंबली के अंदर तो है ना परवेज इलाही। सही। अच्छा ये जो बात अभी, अच्छा ये हमें अभी एक मैसेज आया है कि हमें जाना है न्यूज़ बुलेटिन की तरफ, फिर हम कंटिन्यू करते हैं। नाज़रीन हींअर असां जो वक़्तु थी वियो आहे न्यूज़ बुलेटिन जो, न्यूज़ बुलेटिन खां पोइ वापसि अचूं था, कंटिन्यू कयूं था।